وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. ٹھیک ہے۔ اس تو پچھلا بلاک جیہڑا نا، او تک لگے ہوئے، اس جگہ پر لگے ہوئے، لیکن ہن اس نے اگے جیک لگسی، اور جیک نا جیہڑا ہے نا بلاک، او اس نے اگے لایا ہوا ہے، اور اے بڑا ہن اس نے اگے جیہڑا نا، اے تک لگے، ہن اس نے اگے ٹو چین جیہڑا ہوا ہے، او اسی اپر ٹنگسن، اس جگہ پر۔ اس وجہ تکن لگے ساں اس جگہ پر سی اور اتھوں چکی کے اس جگہ پر لے گئے اور جیہڑی تساں کی میں کیبل دسی ہے نا، اس نے اگے اس کی ہن فکس کرسن۔ بسم اللہ ہوئی گئی ہے جناب، مشین آن ہوئی گئی ہے۔ انہاں نی سپلیسنگ جیہڑی ہے نا، او مکمل ہوئی چکی ہے۔ اے تکو اس نے وی اس جگہ پر سن، اس جگہ پر آئی گئے، اس جگہ پر سن، اس جگہ پر آئی گئے۔ باقی ایسا سائیڈ تکن لگے ہوئے جناب، میرپور والی سائیڈ۔ بارشاں نی وجہ توں لگنا کہ منگلا ڈیم نا جیہڑا پانی ہے نا، اس نے وچ اضافہ ہونا شروع ہوئی گیا ہے، کیونکہ لاسٹ کافی دناں توں جیہڑا نا بارشاں جاری ن اور اس وجہ توں دوبارہ جیہڑی اس نی سطح نا او بلند ہوئی رہی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ اج 3 اپریل 2026 اور دن ہے جمعے نا۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں وچ مکی لازمی یاد رکھے۔ تے ولاگ جس لے سٹارٹ ہویا، تساں تکیا کہ بارش جیہڑی ہے نا، او کنٹینیو، اور اس ویلے وی ہلکی پھلکی جیہڑی بوندا باندی ہے، او سٹارٹ ہے، اور تساں کی بیک گراؤنڈ نظر آئی رہے بدل وی، اور جائی رہے ہاں رٹھوعہ ہریام برج پر، بلکہ سٹارٹنگ وچ کھلتے ہاں، اور اندر لے کے جلساں تساں کی اور دساں، جس طرح کہ لاسٹ ولاگ ماڑا تکیا سی، کیبلاں نی سٹریسنگ ہوئی رہی ہے، باٹم نیاں کیبلاں نی، اور اج امید ہے کہ انشاءاللہ جیہڑی سٹریسنگ ہے نا، او مکمل ہوئی جاسی۔ تے باقی ہن ڈیٹیل جیہڑی ہے، او مزید اگے جلی کے تساں نال شیئر کرنے آں۔ رستے نے ویو وی تساں تکاساں، تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ میرپور وچ اج پھر بارش، اور اس ویلے وی جناب بارش جیہڑی ہے نا، ہلکی ہلکی جیہڑی ہے او سٹارٹ ہے۔ جس طرح کہ ہمیشہ دسیا سی کہ محکمہ موسمیات نا الرٹ جاری ہویا ہوا ہے، 1 توں لئی کے 10 تاریخ تک۔ چاہیے۔ سامنے تساں تکن لگے ہو پیٹرول سٹیشن اور تازہ ترین اپڈیٹ تساں نال اگر شیئر کراں جناب، راتی 12 توں بعد جیہڑیاں نا قیمتاں اک دم وی ودھائی چھوڑیاں نا، اور خطے چ سب توں زیادہ ہائیسٹ جیہڑیاں پرائساں نا، او پاکستان وچ ہوئی گئیاں۔ ڈائریکٹ 137 روپیے پیٹرول جیہڑا وا ودھیا ہوا ہے، اور 458 روپیے لیٹر پٹرول ہوئی گیا ہے۔ اور اسے طرح ڈیزل نی پرائس ہے نا جیڑی، او وی جناب 500 سم تھنگ ہوئی گئی ہے۔ اج تو جو ہے نا ایک نیا طوفان آسی مہنگائی نا ساڑے اس خطے چ۔ اللہ پاک یہ رحم کرن۔ کتنا زیادہ پانی کھلی گیا ہوا ہے اور نکاسی کونی پانی نی، تے تکو۔ جی جناب، ویلکم آنا تساں کی یہ رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپر۔ نیکسٹ تیاری جیڑی ہے نا، او جاری ہے۔ اے آلا حصہ جیڑا نا، اس کی ہن فائنل کرسن اور اس تو بعد اے آلا۔ باقی اے آلی جیڑی سی نا، کل کنکریٹ ہوئی ہے۔ موسم چیک کرو جناب، بارش ہوئی رہی سی، لیکن میں کہا بھی اپڈیٹ تو دینی ہے۔ بارشاں وچ ہی نکلی آیا ہاں۔ بارش پھر تیز ہوئی گئی ہے اور لگ رہا یہی ہے کہ اج نا دن جیڑا نا صحیح بارش ہوسی۔ بہرحال ساڑی جیڑی ورکنگ ہے نا، او تاں تساں کی پتہ نا، بیس وچ اجے کیبلاں نی جیڑی سٹریسنگ ہے نا، او اجے مکمل کونی ہوئی۔ اور اتھا تھلے تاں بارش ہووے نہ ہووے، کوئی فرق نہیں پینا ویسے۔ باقی ہے کہ او اوپر جیڑی ورکنگ ہے نا، روڈز نی، اے البتہ ڈسٹرب ہوئی سکنی ہے اج نے دن۔ فل کالی اندھیری ہے نا جیڑی، او تکو ہاں ادھر۔ بدل گرجنے نی آوازاں وی تساں کی اچھنیاں ہوسن۔ ہوا اتنی تیز ہے نا اس ٹائم کہ ایسا چلن لگے نا، پتہ چلا کہ اڈن لگا ہوا۔ اتنی تیز ہوا ہے کہ ایسا زور لائی کے تے اگے جانا پینا پیا۔ اللہ اکبر۔ تھوڑا ہی سفر رہی گیا وا۔ اس جگہ پر جناب اساں ہن شامل ہوئی گئے ہاں بڑے بیم پر۔ تلاوت قرآن مجید سٹارٹ ہوئی گئی ہے۔ اچھا، تساں کی سنانے ہیں۔ والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين؟ أليس الله بأحكم الحاكمين؟ آمنت بالله، صدق الله العظيم. جزاك الله. اللہ پاک نے پاک اور بابرکت نام نے نال، اج نے دن نا جڑا آغاز ہے، او تساں تکیا ہویا، ماشاءاللہ کتنا خوبصورت۔ اور ہن سارے جائی رہے بیس اچ اور کم نا آغاز ہوئی رہیا ہے۔ بالکل جناب، کیبلاں نی سٹریسنگ ہوسی۔ جتنی دیر جنریٹر آن ہونا نا، تساں کی اتھوں خوبصورت جا ویو وی تکائیے نا، تکو ہاں جناب۔ اچھا، ہن دوسری سائیڈ تکنے آں۔ ادھر نی ساری تساں تکی ہے اپڈیٹ، اور ہن چلنے آں تساں کی لئی کے بیس اچ۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تیاریاں فل؟ بس آ تیاریاں نے، جنریٹر آن ہوندا سر تے۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ ٹھیک ہو سر؟ سر ٹھیک ہے؟ فائنلی جناب، جنریٹر آن ہوئی گیا ہوا ہے اور تکن لگے ہو، روشنی ہوئی گئی ہے۔ ٹھیک نہیں، صحیح ہے۔ ٹھیک ہے۔ صحیح ہے۔ اس تو پچھلا بلاک جڑا نا، او تک لگے ہوئے، اس جگہ پر لگے ہوئے، لیکن ہن اس نے اگے جیک لگسی، اور اے جیک نا جڑا ہے نا بلاک، او اس نے اگے لایا ہوا ہے، اور اے بڑا ہن اس نے اگے جڑا نا، اے تکن لگے ہن اس نے اگے ٹو چین جڑا ہوا ہے، او اسی اوپر ٹنگسن، اس جگہ پر۔ اور پھر جیک کی چائی کے تے اس جگہ پر کھڑسن، اور اس جگہ پر پھر جناب اولی کیبل جڑی ہے نا، اس نے اگے لائی کے پھر اس نی سٹریسنگ ہوسی۔ اس سائیڈ پر تساں تکن لگے ہو کیبلاں، اے ساریاں سٹریس ہوئیاں نے، تکن لگے انہاں نا کلر اس جگہ پر ہونا نا، اس جگہ پر آئی گیا ہے۔ اسے طرح او سامنے والا اس نا وی جناب اس جگہ پر، ٹھیک ہے۔ اے باقی جڑیاں نے، اے تکن لگے ہو تساں، انہاں نی سٹریسنگ جڑی ہے نا، او مکمل ہوئی چکی ہے۔ اے تکو اس نے وی اس جگہ پر سن، اس جگہ پر آئی گئے، اس جگہ پر سن، اس جگہ پر آئی گئے۔ باقی ایسا سائیڈ تکن لگے ہوئے جناب میرپور والی سائیڈ۔ بہت ہیوی جیک ہو رہا ہے اور اس کی چانا جڑا نا وہ مشکل ہے، اس وجہ سے تکن لگے ساں اس جگہ پر سی اور اتھوں چکی کے اس جگہ پر لے گئے اور جڑی تساں کی میں کیبل دسی ہے نا، اس نے اگے اس کی ہن فکس کرسن۔ اور پھر اس تو بعد جناب جڑا سٹریسنگ نا پروسیس ہے وہ سٹارٹ ہوئی جاسی اور اج انشاءاللہ کیبلاں نی سٹریسنگ ہے نا جڑی باٹم نی یعنی وہ مکمل ہوئی جاسی۔ باہر تو تکی سکنے ہو، بارش وی جیڑی ہے نا وہ کنٹینیو ہے، لیکن اندر کم تکو ماشاءاللہ اپنی سپیڈ نال جاری ہے۔ لو جناب، فائنلی تساں ساری اپڈیٹ تکی ہے، کس طرح جیک کی اتھوں اتھاں آندا نے اور کس طرح جناب اس نے اوپر پہلے بلاک لایا ہوا ہے اور ہن تساں تکنے پے ہو کہ اس نے اوپر جڑا نا جیک فکس ہوئی گیا ہوا ہے۔ بسم اللہ ہوئی گئی ہے جناب، مشین آن ہوئی گئی ہے۔ نشان ہو گیا۔ نشان ٹھیک ہے، نشان۔ صبر کراوے نا، کوئی سپروائزر بند کرائی۔ سب تو پہلے سو تکیا نا، اے پورا ایکسل جیڑا نا اس نے اندر چلا گیا سی۔ مڑی کے کیبلاں کی اندروں کیپچر کیتا س۔ ہن جیڑا نا اس نی کھچائی شروع ہوئی گئی ہے، کیونکہ دوسری سائیڈ پر وی جیک لگے ہیں، اس طرح سیم جیک لگے ہیں دوسری سائیڈ وی۔ ہن اے تے کوئی سی چھکی چھکی گئے، اے آہستہ آہستہ باہر آنا پیا۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی ولاگ پسند آیا ہوسی، اور الحمدللہ باٹم نیاں کیبلاں نی سٹریسنگ جیڑی ہے، او مکمل ہوئی چکی ہے۔ تساں کی اج مارننگ وچ لئی کے اور اس لے تک ساری ڈیٹیل دسی ہے۔ تو ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی، اس نال لازمی شیئر کرساں۔ تو اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔